اڙي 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 ڇو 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 اڙي اڙي مان صدقو وڃان ڇو اڙي نه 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 اڙي تون ڪاجو پٽ ڪنهن جو نالو ته ٻڌاء. ها سيا چڙ ري بابا ٻڌ پاڻ ڳوٺ وارا پاڻ کي ڪارڙو چوندا آهن ٻنهين کي پاڻ ٻه سهڻا آهيون چريون آهيون يار. الائي ڪنهن جي پاڙي وارن جو هيو مان کڻي آيو آهيان هاڻي ته ڦاٿم اچي ڇوري مون. مان وري چيو مان کي پٽ ڪونهي کڻي ايندم ته مان سان رهندو. هن مون ته ڦاسي مڙي. اڙي ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ توکي مان شيون ڏيندومين توکي مان پلا ڏيندومانء. چپ ڪر نه يار نئين. اڙي چيدا چپ ڪر چپ ڪر. ڳالهه ڳالهه ٻڌ اڙي نه. بابا هاڻي ڪنهن جي ڊوئي وجهانء؟ ڳالهه ٻڌ پيسا ڏيانء. ٽڪر رهي اڙي نه ڪر اڙي نه ڪندو ڪر. اڙي پاڻ سوڙا آهيون ڳوٺ ۾ ڇورا. آهي ڪونه ڪير مان توکي ڪيئن ٿي ٻڌ هاڻي ڪو پڪڙي نه وجهي ماڳهين. مان ساڳي جا سٽيون هليو ويندومانء. پوء روندي پيو وري. هاڻي مان کنيو ٿومانء ته هاڻي مان ته هاڻي چپ چوندو ڪرين. ها هاڻي ٻڌ ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ نه سيڌا ڳالهه ٻڌ منهنجي. اڙي وايا هي وري. صدقو وڃان ڇو تون سڄو ڏينهن روندو آهين. هو توکي ڪٽيو اٿن. اڇا اها ڳالهه آهي تون ڏک مان کي ٻڌائين ٿو يار مان ڀلي ويم. مان وري چيو مان ته روئين ٿو. تون مان روئين ڪاٿي ٿو تون ته مان سان کلين ٿو. ها.